السلام علیکم سنگر صاحب ٹھیک ہے خیر وافیتے ہیں مختصر نظارہ کھنینو یہ پھلوائی قدرت خوبصورت نظارہ چشمہ آفاں یہ آفا گندے درنگا شدر قومیں یہ خدائی شانہ گندے آپ در بعد وشیں آتے ہر دن سٹیشن ایک موسم حالات مطابق جو موسم سار تھے بعد وشیں گندے دیمائی آتے درنگا شدر قوماں ای درنگ علاقہ ہے نام تمہارا جو چینی ہے میں نگاہ میرو سراندرا وشنتی ای وشیں آنکھیں ای ہمدا گندے باغ خوبصورت منظراں چشماں ای پھلوا نظاراں کھنے پرامن علاقہ ہے بعض وشیں علاقہ ہے مہمان نواز ہیں لوکاں خدمت کنوکیں لوکاں جنگلا مانی ٹوٹے دے رہوں دے ما مار کلیں دے ما بکو دے را بھی ارنوی و گھوئی کھنو واپس کھنو دے ما ٹوٹے دے رونی ای چھوڑ اندرا دیر تک کر رہو مختمہ سنگھٹ ایرا دنی نیستیں الہی احمد میں خجی گوانستیں نوجوانے ٹوٹے رہوں دے ما میشے گندانا خدا یک کا دنگار نکلیں دے ما سہو کیوں کرنے چنگیوں بارکت ایدہ نظارہ صرف قابل دید آنکھیں خدا نگاری تھے نیستان رکھوائے اللہ حافظ.